ہسٹری میکر بلوچی۔ شرپمندیں گوشداروک و چاروکاں، اسحاق خاموش ءِ پرمہریں سلام و نیکیں واہگ۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و جوڑ و سلامت بات ئے۔ امروز ءِ بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، دنیا وتی شایگانی ءَ ابید ہوں نز اتکگ و یک جہانی میتگے جوڑ بوتگ۔ گوں میتگ ءَ ہمگرنچ بوگ ءِ ہاترا ترندگامی و نفسا نفسی ءِ ہما ویل کہ ودان انت، چریشی ءَ پد مردم وتی دودمان، دود و ربیدگ و بنشت ءَ چہ یکر بوان و سدان انت۔ نوکیں پدریچ چہ وتی گوست، چاگردی و دود و ربیدگی چیزانی ہواری ءَ وتی جند ءِ قدر و کلواں سدان و یکر بوان انت، دور بوان انت۔ اے سدگ و گستائی ایوکا دودمان و دود و ربیدگ ءِ نہ انت۔ باز جاگہ ما شما دیست کنیں کہ شہری زند ءِ تہا دگہ بازیں تکاں، بلے چو کہ زبان انت، اودا جتا جتاہیں زبان و چاگردی چست و ایر، دودمان و زبان ءَ و دود و ربیدگ ءَ گوں وتا وران و گار کنان۔ گڑا چشیں وہدا مردم ہمے ماریت کہ بایدیں دنیا ءِ ہمک مردم دیمرئی ءِ بازیں کنڈگاں بران ءَ وتی وتی جند ءِ دودمان، دود و ربیدگ و زبان ءَ گوں وتا ہمگرنچ بکنت و وتی زبان و دود و ربیدگ ءِ ارزشت ءَ تاں نوکیں پدریچ ءَ سر بکنت و آئی ءَ اے ردا سرپدی ہوں بدنت۔ بنی آدمی زند ءِ تہا بازیں شریاناں گوں شیم و رہبند وتی کنگ دودمان ءِ چیدگ انت۔ شرپمنداں، بنی آدم پیدائشی دروشم ءَ دیم شتیں مہلوکے، بلے دیمرئی کنگ ءَ ابید سرجم بوگ ءِ ہاترا مردم ءَ زند ءِ بازیں کنڈگ برگ و گوازینگی انت۔ بنی آدم انچو کہ جسمانی دروشم ءَ ردوم زوران کنت، ہمے وڑا آئی ءِ سمائی و سنچی ردوم ہم انچو ودان بیت۔ سمائی ردوم ءِ ہاترا قدرت ءَ بازیں وسیلگ جوڑ کتگ انت و مارا ہم چرے وسیلگاں کار گرگی انت۔ وتی زبان ءِ ارزشت یکبرے زانگی انت، پرچا کہ بے زبان ءَ مئے پجار گار انت۔ زبان درستاں چہ اولی چیز انت۔ دودمان و دود و ربیدگ پدا گوں زبان ءَ ہمگرنچ بنت۔ ما کہ وہدے دود و ربیدگ ءِ گپ ءَ جنیں، تہ مئے کرا بازینے دود و ربیدگ ءَ گوں دودمان ءَ ہورت ہور کنت۔ اگاں ہورت نگاہی ءَ بچارئے، تہ دودمان و تہذیب بزاں سیولائزیشن جتا چیزے و دود و ربیدگ جتا چیزے۔ دود و ربیدگ ءِ بندات چہ ہما وہد ءَ بیت کہ بنی آدم کشت و کشاری ءِ کسب ءَ دست ءَ زوریت۔ یا چو بگوش، بنی آدم ءَ کشت و کشاری ءِ بندات کت۔ کسے ءَ کشت و کشاری کت و کسے ءَ مالداری کت۔ چونکہ آ زمانگ ءَ بنی آدم ءَ دگہ لوٹ و گزرے نیست ات۔ آئی ءَ ہمے لوٹ ات کہ آئی ءَ نان برسیت و بس۔ و اے ہاترا بس دو وسیلگ اتاں، زمین و مالداری۔ چونکہ کشت و کشاری ءِ ہاترا یک جاگہے جلگی انت، اے واسطہ یک جاگہے ءَ جلگی انت کہ کشار و فصل ءِ ودار کنگی انت۔ ہمے جلگ جلگ ءَ ہلک و میتگ جوڑ بوگ بندات بوتنت و انچو انچو اے ہلک و میتگ پدا شہر جوڑ بوان بوتنت۔ ہمے شہر کہ اشانی تہا مرچی ما و شما جاہمنند ایں، لکانی حساب ءَ، کروڑانی حساب ءَ، اربانی حساب ءَ مہلوک ہمے شہرانی تہا نشتگ و جاہمنند انت۔ مردم وہدے ڈگارانی سرا کہ کار کنت، دم بارت، تہ ہمے دمبردگی ءِ سبک کنگ ءِ ہاترا شپ ءَ یا بیگاہ ءِ وہدا انچیں کار دستا زوریت کہ آ آئی ءِ جند ءِ بزاں ذاتی کار نہ بنت، ہواریں کار بنت۔ گوست ءِ زمانگ ءَ اگاں ما و شما وتیگا گیر بیاریں، وتی میتگاں گیر بیاریں، مارا شمارا ہمے سجہیں ندارگ گیر کاہاں۔ مردم کہ دست ہورکا نندی، سوت جنت، وشکندی دیوان برجمینیت، شادہی و صحبت کنت۔ اے کلیں چست و ایر بنی آدم ءِ وت ماں وتی ہواری و سیادی ءَ گیش کننت و اے درست دود و ربیدگ ءِ بہر انت۔ اشاں مرچی ما چہ وتی دود و ربیدگ ءَ ہچ وڑا سست و دور دات نہ کنیں، پرچا کہ اے چہ زمانگاں گوں ما گون انت۔ بلے پہ شہم و دنیائیں وڑے ما اشاں وتیگ بکنیں و اشاں گوں وتا ہمگرنچ بکنیں، نہ کہ سرترپلیں وڑے ءَ۔ ادا کہ ما و شما زند گوازینگا ایں، ہما لہتے استانانی تہا شمار بنت کہ بازیں راج و قوم یک جاگہ نشتگ انت و زند گوازینگا انت۔ اے گپ ءِ سرا ہچ وڑیں شکے نیست کہ اے راجانی دود و ربیدگ چہ کرن و سال و سناں کوہن انت۔ مہرگڑھ سیولائزیشن بہ بیت یا کہ انڈس سیولائزیشن، اشانی شمار گوں دنیا ءِ کوہنتریں دودماناں کنگ بیت۔ بلوچ ءِ دود و ربیدگ و دودمان گوں ہمے سال و سنانی گواتانی شکگانی تہا ہوار انت، اگاں کسے بہ ماریت۔ انچو کہ ایدگہ راج ہمک سال وتی وتی دود و ربیدگ ءِ روچا جتا جتاہیں روچاں دارنت، ہمے حسابا ہمک سال کہ 2 مارچ نزیک بیت، تہ مئے کرا یک گپ و باوستے بنا بیت۔ دود و ربیدگ ءِ روچ ءِ دارگ ءِ و دود و ربیدگ ءِ روچ ءِ ندارگ ءِ۔ دنیا ءِ آدگہ راج وتی وتی دود و ربیدگانی روچا دارنت یا ندارنت، مئے جیڑہ نہ انت۔ بلے مئے کرا کہ وہدے گپ و باوست بنا بی، ہبر بیت، سوشل میڈیا ءِ سرا ہبر بیت، گڑا مئے کرا گپ کیت، بد و بلا بندات بیت و زاہ و بد ءَ آسر بیت۔ گپ بایدیں گوں دلیل و منطق کنگ بہ بی، گوں علمی وڑے ءَ بہ بی کہ دود و ربیدگ ءِ روچ دارگی انت، پرچا دارگی انت؟ آ کجام کجام سوب انت کہ دنیا ءِ ایدگہ راج ہم وتی دود و ربیدگاں داراں؟ و دود و ربیدگ ءِ روچ ءِ دارگ ءِ رہبند کجام کجام بوگ لوٹ انت؟ آ کجام کجام چیز انت کہ آ راجانی واسطہ المی انت کہ آ وتی دود و ربیدگ ءِ روچ ءَ بدار انت؟ و آ کجام کجام چیز انت کہ آ دود و ربیدگاں تاوان دینت، آہاناں نقص دینت؟ بلے گپ بہ بیت پہ ہوش و سرپدی، گپ بہ بیت پہ دگرانی سرپدی دئیگ ءَ، نہ کہ گپ پہ دگرے ایر جنگ ءِ ہاترا، نہ کہ دگرے ءَ بد و بل کنگ ءَ۔ اے یک علمی و یک شریں راجے ءِ تب ءَ گوں ہمدپ نہ انت۔ و مارا اے گپ ہوں مارگی و جیڑگی انت۔ ہاس مئے ہما وانندہیں تبک کہ است انت، آہاناں اے گپ ءِ سرا سک باز جیڑگی و مارگی انت کہ دود و ربیدگ ءِ روچ ایوکا یک ہاسیں روچے ءِ دارگ و شادہی کنگ نہ انت۔ اے روچ ءِ وتی یک جتاہیں ارزشتے و ہمے گپ مارا وتی نوکیں پدریچ ءَ تاں سر کنگی انت کہ دود و ربیدگ ءِ روچ ءِ دارگ ءَ ابید ما وتی چاگردی کیلو و راہبنداں ہوں بزانیں و آہاں دیمرہی بدییں، چو کہ مہمانداری، مئے بلوچی کول، میار و باہوٹ، مئے بلوچی پوشاک، مئے بلوچی ءِ ہما ورگ کہ بلوچی ءَ جوڑ باں، ایشاں چہ ابید یکے دومی ءِ شرپ و وت ماں وتی مہر و دوستی و ہمراہداری۔ شرپمنداں، من ہمے سرپد باں کہ یک راجے ءِ دیمرئی و آئی ءِ مہکمی ءِ ہاترا وتی چاگردی کیلو و راجی رہبندانی برجاہ دارگ سک المی انت۔ سلامت بات ئے، شمئے منتواراں۔ History maker Balochi.